صبح شما بخیر باشد کاربرانی عزیز و با وفای رادیو آزادی. شالو گلخوجه هستم، بازم در آغاز یک روزی نو در خدمت شما عزیزان و امیدوارم که در هر کجای دنیا که هستید صحت و سلامت باشید و روز خود را خوب آغاز کرده باشید و تشکر میگم که ما رو دائم همراهی میکنید و خود شما نیز هوسمند هستید که تازه ترین خبرهای تاجیکستان و جهان رو از رادیو آزادی بشنوید. خب نخست طور انعنه شروع میکنیم از باد و هوای کشورهای مختلف از جمله از دوشنبه که به فرق از سردی 2 روز پیش امروز در اونجا نسبتاً گرم می شود. طبق پیشگویی هواشناسان در جریان روز حرارت هوا 6 درجه خواهد بود. البته این نشان داد در کیوس با 2 روز قبل 6 درجه بلندتر است. در پراگ نیز هوا آفتابی است، هرچند حرارت هوا کمی پایینتر نشان داده می شود، یعنی بعد نصف روزی 19 درجه گرم خواهد بود. هرچند حالا 6 درجه گرم است و خنکی هم احساس می شود. در مسکو مرکزی کاری اکثر مهاجران تاجیک هم هوای صاف و بی‌غبار پیش بینی می شود و حرارت هوا در جریان روز 18 درجه گرم خواهد بود. خب از باد و هوا گفتیم و اکنون نظر میکنیم به خبرهای تازه ترین تاجیکستان و جهان و همراه با شما میبینیم که در گوشه های مختلف جهان چی میگذرد. وزیر امور داخلی روسیه ولادیمیر کالاکولتسف که روز 16 اکتبر با هدف شرکت در کلیگه مشترک وزارت کارهای داخلی روسیه و تاجیکستان در دوشنبه قرار داشت از مورد استفاده گروه‌های جنایی قرار گرفتن مهاجران اظهار نگرانی کرده است. خبرگزاری اینترفاکس می‌نویسد که کالاکولتسف بر پایه نتیجه‌های عملیات نیلیگال در سال گذشته و نیم ساله اول سال 2018 گفته است در سراسر روسیه 180,000 نقض کننده های قانون های مهاجرت به قید گرفته شدند. کالاکولتسف در دوشنبه گفته است که ساختارهای جنایی از مهاجران برای پیشبرد عملهای غیر قانونی خود در قاچاق مواد مخدر، سلاح و هم خرید و فروش انسان استفاده میکنند. عین زمان او از میزان همکاری های پلیس تاجیکستان و روسیه اظهار قناعتمندی کرده گفته است که هر دو جانب توانستند که در امر مبارزه با جنایتکاری به پیشروی دست یابند. آژانس خبر میگوید که وزیران امور داخلی تاجیکستان و روسیه رمضان رحیمزاده و ولادیمیر کالاکولتسف نقشه کاری نهادهای زیرتابه خود را در سال 2019 تصدیق کردند. دادگاه نویای شومنسوری پایتخت باشد مرافع دادگاهی دلوار گولوف پسری سابق وزیر انرژی تاجیکستان گل شیرالی را به تأخیر گذاشت. چون این درخواست از سوی وکیلان دفاع دلوار گولوف پیشنهاد شده است تا اینکه تفتیشات حالتهای شکنجه شدن او از طرف کارمندان اوباب در بازداشتگاه به پایان برسد. یکی از وکیلان دفاع دلوار گولوف خالش سعادت امیرشویeva سابق وکیل پارلمان است. دادگاه میگوید حالا معلوم نیست که مرافع نوبتی کی برگزار می شود. وکیلان دفاعی دلوار گولوف گفتند که به خاطر شفاف و واقعی صورت گرفتن جریان بررسی پرونده از دادگاه درخواست کرده شده است که مسئله شکنجه شدن زیر حمایه‌شان در وقت بازداشت در سیزو از طرف کارمندان اوباب سنجیده شده نتیجه آن پیشنهاد گردد. دوم درخواست کرده شده است که حادثه مناقشه دلوار گولوف با افسر ملیسا دلشاد نرزولازاده 33 ساله که گویا او را لطوکوب کرده باشد از طرف دوستانی نویه اسماعیل سامانی پرره سنجیده شده خلاصش به دادگاه ارائه گردد میگوید وکیل دفاعی دلوار گولوف گنرال عدلیه سعادت امیرشویeva. وی در صحبت به رادیو آزادی گفت هدفشان منصفانه صورت گرفتن جریان مرافع است و نمیخواهند خلاصه دادگاه طوری گرفته شود که بعدی حکم باز ماجرا و کشمکش بر سر این قضیه ادامه کند. سعادت امیرشویeva افزود دلوار یک جوان 22 ساله است و به این قد و قامت زور و توانش به جبر دیده افسر ملیسا به هیچ صورت نمیرسید. مقامات تاجیکستان میگویند که ادعای لطوکوب دلوار گولوف در بازداشتگاه را فعلا از سوی دوستانی تحقیق میکنند. طبق اطلاع دریافتی دلوار گولوف در دادگاه خود را قسماً گناهکار حساب کرده اما گفته است حادثه لطوکوب دلشاد نرزولازاده با عیب خودی او سر زد. حادثه لطوکوب دلشاد نرزولازاده کارمند ریاست مبارزه با جنایت‌های متشکل وزارت کارهای داخلی و بازداشت دلوار گولوف شام 8 ایول امسال صورت گرفته بود.
خبرگزاری سپوتنیک می‌نویسد که انتظار می‌رود امروز مرافع دادگاهی پرونده جنایی الکساندر سیومین فرد متهم در تجاوز و قتل دختر 5 ساله توجیک برگزار شود. احتمال می‌رود که در آن درباره تمدید مهلت بازداشت سیومین و انتقال دوباره او به بیمارستان برای تشخیص تکراری حالت روحیش قرار قبول کرده شود. در این باره وکیل دفاع خانواده هویدو تیلوزاده 5 ساله اطلاع داده است. در آخر ماه گذشته سود شهر سرپوخف مهلت بازداشت قاتل هویدو را تا 22 اکتبر تمدید کرده بود. خود متهم در مرافعه دادگاهی شرکت نداشت. به گفته وکیل دفاع او را به پژوهشگاه سربسکی مسکو برده اولهای ماه اکتبر دوباره به سیزو برگرداندند. پدر هویدو عبدالسلام سعیدов گفته است که فعلا در سرپوخف قرار دارد و با مقامات شهر از جمله کمیته تفتیشاتی همکاری میکند. مادر هویدو با سبب بیماری دختر دومش به تاجیکستان برگشته است. یادآور میشوم که هویدو تیلوزاده 22 ایول در شهر سرپوخف به طور بیرحمانه اول تجاوز و بعداً کشته شد. جسد او را کمی دیرتر از محل زیستشان در یک بارخالطه ورزشی پیدا کردند. در رابطه با این جنایت الکساندر سیومین یک جوان 27 ساله را دستگیر کردند که در یک بنا با خانواده توجیک زندگی میکرد. اکنون رو میارم به خبرهای دیگر. روسیه میگوید در نتیجه یک حمله مرگبار در کالج پلیتکنیکی منطقه قریم 19 کس کشته شده، 10 تن دیگر مجروح شدند. معلوم نیست که مسئول حمله در این رویخط شامل است یا نه. سرگئی اکسیونوف رئیس منطقه قریم که از طرف مقامات روسیه تعیین شده است میگوید از میان 53 مجروح حمله که 17 اکتبر صورت گرفت 12 نفر در حالت وزنین قرار دارند. دیروز در پی حمله بعضی رسانه‌ها اطلاع دادند که در کالج پلیتکنیکی کرچ حمله تروریستی رخ داده است، ولی بعداً کمیته تفتیشاتی روسیه گفت که ترکیش و تیرپرانی در کالج از طرف دانشجوی کورس چهارم ولادیسلاو راسلیکوف به عمل آمده بود که بعد انجام حمله خود را به قتل رساند. درباره سبب این عملکرد راسلیکوف چیزی گفته نمی شود. خب به همه اون عزیزانی که همین لحظه ها به ما پیوستند بار دیگر سلام میفرستم و امیدوارم که تا آخر برنامه ما را همراهی خواهید کرد. یک کاسه شوربا در کشورهای مختلف چقدر ارزش دارد؟ چون این پژوهش را متخصصان برنامه جهانی اوزوقواری انجام دادند تا بفهمند که برای آماده نمودن و خوردن یک کاسه شوربا آدمان چند فایزی درآمد خود را صرف میکنند. و طور معلوم شده است در تاجیکستان برای یک کاسه این نوع خوراک 9 فایز از درآمد میانه روزانه‌شان را سکین محلی صرف میکرده است. باید تاکید کنم که معاش حداقل در تاجیکستان 400 سومانی و معاش میانه بیش از 1200 سومانی را تشکیل میکند. در دولت‌های دیگر مثلا در قرقیزستان ساکنان محلی بیش از 10% درآمد میانه روزانه‌شان را برای یک کاسه شوربا میدادند. البته در قیاس با بعضی کشورهای دیگر در تاجیکستان و قرقیزها مثلا این کاسه شوربا ارزانتر بوده، چون که مثلا در سودان جنوبی آدمان برای اینکه یک کاسه شوربا رو بخورند مجبور میشوند که 2 روز کار کنند. سازمان ملل متحد میگوید که فعلا 821 میلیون نفر در جهان گرسنگی میکشند. نزدیک 155 میلیون نفر کودکان در سراسر دنیا از کم وزنی رنج میبرند. نصف مرگ اطفال بنابر گرسنگی بوده است. چند ماه پیش سازمان ملل متحد با نشر یک گزارش گفته بود که در بین کشورهای منطقه در تاجیکستان مردم بیشتر از همه از کمبود غذا رنج میبرند که 30% اهالی را تشکیل میدهد. این تقریبا 2.5 میلیون نفر را در بر میگیرد. چون این نشان داد به مراتب بیشتر از کشورهای دیگر بوده است. مثلا در قرقیزستان که در جای دوم است 6.5% اهالی با نارسایی غذا روبرو می باشند. در این گزارش همچنین آمده است که سوء تغذیه و استعمال غذای ناکافی بیماری‌های دوامدار هر کودک 4 تا 5 ساله را از رشد مناسب جسمانی بازداشته است. در سازمان ملل متحد تاکید میکنند که غذا نه تنها باید دسترس بلکه خوش‌صفت هم باشد. در عکس حال لاغری را فربهی وضع میکند و این هم به سالمی خطر دارد. برنامه را ادامه میدهیم. دادگاه خوالینگ ولایت ختلان سفر نوسیرов ساکن 55 ساله این نویه را با جرم قتل کلین خانواده شهنوزه عبدالرزاق و 13 سال از آزادی محروم کرد. حکم نوسیرов اول ماه اکتبر صادر شده الکی مورد اجرا قرار گرفته است. سفر نوسیرов ساکن دهه صدبرگاه نویه خوالینگ روز 18 می امسال شهنوزه عبدالرزاق و عروس 28 ساله خانواده را با راه بوغی کردند به
ҳалокат расонда аст. ин зан 2 соли пеш ба ин хонавода келин шуда буд ва дар вақти ҳодисаи тифлаш 2 моҳа буд. Суҳроб Абдуразоқов бародари Шаҳноза гуфт Сафар Нусиров дар додгоҳ ба гуноҳаш иқрор карда изҳори пушаймонӣ намудааст. пас аз ҳодисаи куштор мақомот тифли Шаҳнозаро ба пайвандони ӯ дар деҳаи Осмонбикаи нояевосӣ супурда буданд. Сафар Нусиров дар пурсишҳои ибтидоӣ гуфта буд ки келинашро барои гапгардонӣ ва саркашӣ аз фармонҳояш ба қатл расондааст. ӯ гуфта буд рӯзи 18 май келинаш тапакҳои чидаро дар оғилхона чапа кард ва хоҳиши ӯро барои дубора дуруст кардани тапакҳо рад намуд. ин ҳодиса гӯё боис ба хашми падару рӯз шудааст. мард гуфтааст азбаски арӯси хонадон пайваста чунин корҳоро такрор мекард, ин бор тоқат накард ва ӯро кушт. дар гузашта наздикони Нусиров иддао карда буданд ки ин мард гӯё беморӣ рӯҳист ва куштору ҳангоми берун будан аз ақл содир кардааст, вале мақомоти полиси Ховалинг ин иддаоро рад карда гуфтанд ташхис нишон дод ки ин мард ҳеҷ мушкили рӯҳӣ надорад. Сафар Нусиров бо кишоварзӣ машғул буда солҳои 90 бо гумони қаллобӣ 3 сол дар зиндон будааст. ин бори аввал нест ки дар минтақаи Кӯлоб келин Насӯи Хусур ба таври бераҳмона кушта мешавад. дар соли 2015 Саид Аҳмадови 55 сола келини 23 солаашро бо 5 зарби корд кушта буд. баъди боздошт ва таҳқиқи ҳодиса додгоҳи минтақаи Кӯлоб Саид Аҳмадови 55 соларо барои қатли келинаш 19 сол аз озодӣ маҳрум кард. хуб, рӯзи 17 октябр модари овозхони тоҷик Сироҷдин Фозилов даргузашт. Шарофат Аминова 77 сол дошт ва модари 8 фарзанд буд. ба қавли як бародарзодаи овозхон, модари Сироҷдин Фозилов давоми чандин соли охир бемории рӯи ҷога буд ва пайваста зери назари табибон қарор дошт. маросими ҷанозаи модари Сироҷдин Фозилов имрӯз дар деҳаи Солеҳони шаҳри Ваҳдат баргузор мешавад. Сироҷдин Фозилов ки фарзанди хурдии модар аз соли 2016 клипи мусиқиро таҳти унвони Модари ҷон сабт кард ки дар он саҳнаи кӯмаки писар ба модари бемори савори аробача тасвир мешавад. бародарзодаи Сироҷдин ба радиозодӣ гуфт ки дар сабти ин клипи мусиқи овозхон ҳамроҳ бо модараш иштирок кардааст. ин оҳанг яке аз таронаҳои хотирмон ва муваффақи ҳунарманд ба шумор меравад. дар шабакаҳои иҷтимоӣ дӯстону наздикони овозхон дар робита бо даргузашти модар ба Сироҷдин Фозилов изҳори ҳамдардӣ карданд ва мо низ дар навбати худ ба ин овозхони хушсадо ва маъруфи тоҷик ҳамдардии худро баён мекунем. ва як хабари варзишӣ ҳам дорем. рӯзҳои 20 ва 21 октябр дар шаҳри Касабланкаи Марокаш мусобиқаи қаҳрамонии ҷаҳон оид ба самбо миёни устодон баргузор мешавад. Федератсияи байналмилалии самбо мутахассиси варзидаи тоҷик Маҳмуд Абдуллоевро сардовари мусобиқаи қаҳрамонии ҷаҳон миёни устодон таъин намудааст. ин довари маъруф ки раиси комиссиони доварони иттиҳоди самбои Осиё мебошад бори 4 ба Марокаш сафар мекунад ва барои бори дуввум дар ин мусобиқаи ҷаҳонӣ вазифаи сардоварро ба зимма дорад. дар мусобиқаи ҷаҳонӣ дар Касабланка варзишгарони собиқадор мувофиқи синашон дар 7 гурӯҳ миёни мардон рақобат мекунанд. аз Тоҷикистон 2 паҳлавони пуртаҷриба Суҳроб Бердиев ва Ҷамшед Саломов ширкат меварзанд ва барои ба даст овардани медалҳо рақобат хоҳанд кард. хуб, мо ба ин варзишгарони тоҷик бурдборӣ мехоҳем ва боварӣ дорем ки бо пирӯзӣ ба ватан бармегарданд. хуб, бинандагони азиз, ташаккур мекунам аз ҳамроҳии шумо ва фикр мекунам бозам дар ҷараёни ин пахши мустақим барои мо суолҳои худатонро ирсол доштед ва мо талош мекунем ки ба ин суолҳои шумо дар ҷараёни рӯз посух бигем ва чун маъмул шумо зиёд аз мо бозам дар бораи қурби асъори хориҷӣ дар Тоҷикистон мепурсед ва азизон ба саҳми шумо мерасонам ки қурби асъор феълан дар Тоҷикистон бетағйир боқӣ мондааст ва агар шумо бихоҳед ки $100 иваз кунед, бо 942 сомонӣ онро метавонед харидорӣ бикунед ва бо 943 сомонӣ онро аз шумо мехаранд. 1000 рубли русӣ бошад, феълан бо 142 сомониву 50 дирҳам иваз мешавад. хуб, фикр мекунам қурби чандон бад нест ва ба манфиати шумо муҳоҷирони азиз аст. ва бинандагони азиз, агар шумо низ то масалан чанд соати дигар ё дар ҷараёни рӯз шоиди хабару ҳодисае шудед ва ё наворе доред, аксе доред ки
میخواهید در اختیار رادیوی آزادی بگذارید تا اینکه شماره بیشتری بینندگان این عکس و نوارها رو ببینند. پس با تماس بگیرید. این خیلی آسان است. ما ایمو داریم، وایبر داریم، واتساپ داریم که همگی یک رقم دارند: 420 724 053 959 420 724 053 959. اما فراموش نکنید که قبل از 420 شما باید پلوس رو زیر کنید. خب من همه شما بینندگان عزیز رو بعد از 3 ساعت دیگر در تقدیم سرخطهای خبرهای تازه تاجیکستان و جهان منتظر میشوم. برایتان روز خوب میخوام و امیدوارم که ما رو در جریان روز همراهی خواهید کرد.